سلام تنابب بزلكم ويبصحكم كبرات تقتاتل تدقري ستريم ميديا نسعى زحزنا يوم زيناتات النوم بمسألة شكر بوليتيكاوي كجمر حزون بوليتيكا شكر سلازيت بوليتيكاوي شكر مفتحي يمدل لاش بزحاب تقارو صعالي قولنا كم سراويت وناي سراويت مرة رحم بزح كيزي سكرو بتزقبرنا ولا صعالي أي سمرا وانا شكر رفتي أكراريو ببوليتيكال مفتحي كله زفتن زناوري كونن توانا شكر لوم يا بدي سبب قداي تقراي زد حبوز زتزات وعلم اللوم كاب شجر هجرات أوروبا أمريكان فلوتات تنت بوليتيك عالم بركت زبال مبرهتات يبوم قلد ما وصانتاتون أحلفهم اللوم بريزيدنت كيتا تشورد بدي سبب مس دبلوما سنياتات بركت زبال هجرات زت أكيد اللوم مس بريزيدنت كيتا تشورد بتزت بمرحنة تساعدهم ناي فيدرال وصا قداي منستر جيديون تيموتيوسون بفلا بقداي تقباي زكايد حوات ملختي اسمع لهم جاو من معدار تقراي بمساله وعلي بريتوريا استطايشه قلص حلافنتن قبولنتن حقاوندتن زلو من محدار يخون بر بحق تقبال نسان زي حقاو قجل حوات مستوسون مراحه سراب بمتحوار من محدارات جاو من محدار بحيله بمفراس بزفترو طقم نسمع بريتوريا بقولو تحيس وصل زلو محبرسب عالم تقراينا بهوكتن قلولاو نزاتو حيلي دون بال صعنتو كعرف يقبا إلولم من سر قدات وصاي أبي تقرأ زلوا أنا كنت أزت أمت زتمز أولا دبلوماتيك محبر سب مسجيتها شوردا بمخان ز سالت أغينم دكتور جيديون تيموتيوس نبعلو نتسلو زوج أنجح واحد سمع بريتوريا مولو خيت كبر عن كفات كم زخنا قليسهم بتوستخي بورد مرصع حفشاو قبائن خكايد ذهبوا مرح زي مقبالو أرديهم من قص فيدرال سمع بريتوريا مولو نخت كبر يسرح كم زلو زقلتهم منستر منغستو وانا وكنوتات تخلل بصمونا يكتاتلو خم زلو نبريهم ابت غداي بزعبا زلو وانا صطتان سلام مبرز اباي تغيتاچو ردا بغدوم كبقرب وان جميرو نبعلو گنصلو زوصف فالحوات بعلتاو تكبارات غيزاو محدار صقمنا فطر ممصو ارديوم علم لخ محبرسب منغس فيدرالن اب هنص زلاق سلام تخلل زلوم غدا طناهيرم نقصلو صاوعي تقريبلهم حبرت افريكا دما بوغنو ترخب السلام نعنقف نزلاق هنص السلام عرقن لمعاتن مچوها ونعواي سممع توخسي دومبال مخبار وصانيو نتكبر اسممع بريتورا زي نقنق دغافي ابوتو الله زبل ملخ تحلف لهم جيتاچو ددامس جيديون تيموتيوس اب زمرحو مدرخ استرعلو حسابات بغوباي زكايد حوات عبيتي تقاوموتات غطيمولهم زي قلص مرأيا باندانتي كبل دما غليصم ولهم حبرت افريكا كلهم مداركت اكالات نمصبعاتات تسممع كخبرو نمرغات سلامه فتح بحبار صرح عندما لو اقربلهم حبرت افريكا بمنقد العلواي بانال بيلم اب منغو حوحات فيدرال منغسن زتن مكادلو مخان ونفليطلهم حبرت افريكا سرخ بسلام نمعقاب نزلاق هنص السلام عرق لمعادن مچو هاو نمعواي سممع تخصدو مبال مخبار وصانه مخان غليصلهم حبرت نزبلم كنوتات تخلل مخنيات مغار اب زرقحو مغلصيوم حبرت افريكا كلهم مدارك اكالات نمصبعاتات سممع كخبرون مرغاص سلام فتح بحبار كسرحو دما لبوا اقرب لهم وعلي بريتوريا بمتكبار مونغو ኢትዮጵያን ኤርትራን ዝራዘሎ ምድላው ግና ደው ክብል ይግባእ ዝበሉ ዲፕሎማስኛታት አሜሪካን አውሮፓን ኣብ ትግራይ ክፍጠር ዝኽእል ዘይምርጋእ ካልእ ዘባው ኩናት ንምዕዳም ዘሎ ተኽእሎ ዝለዓለ ምዃኑ ነበር ምክትል ፍሉይ ልኡኽ ኣሜሪካ ኣብ ቀርኒ ኣፍሪካ ልኡኽ ኣውሮፓ ኣብ ቀርኒ ኣፍሪካን ኣጠንቂቖም ኣለዉ وعلى بريتوريا باقوا زي مفصام ويدما مفراس زباقرنا افريكا قيه بحرنا بحدقا زقال مخانو زتقسو نبر مكتل فليلو امريكا بقرنا افريكا بايتون نوفن توكالي حبرت اوروبا بقرنا افريكا الكسندر روندوزن زباو طفات قم جمارو محبرسب دو كبرو اتحساسي بملوم وعلى بريتوريا كتكبر ززوعو توم دبلوماسياتات بحدقا انتو ديقن كاب مبراق كساب ماخلا افريكا تصحفهم
ዘሎ ኩናት ዘጋድድ ካብ ዞባ ቀይሕ ባሕሪ ክሳብ ዞባ ሳሕል ናብ ሙሉእ ጥፍኣት ዝዕድም ምዃኑ ኣብ መጽሔት ፎሬን ፖሊሲ ኣብ ዘስፈርዎ ጽሑፍ ኣገንዚቦም ሕቡራት ኤምሬት ዓረብ ስዑድ ዓረብን ምስ ሕብረት ኣፍሪካ ኮይነን ብምሽምጋል ወይ ድማ ናይ ባዕለን ደገፍቲ ንምዕባይ ዝገብርኦ ጽምዲ ኣብቲ ዞባ ዘለዎ ድሌታት ብግልፂ ዘረድእ ምዃኑ ዝጠቐሱ ዲፕሎማሰኛታት ኣሜሪካን ኣውሮፓን ውዕሊ ፕሪቶርያ ምድሓን ናብ ምጽዳፍ ዘሎ ከባቢ ናብ ጠረጴዛ ዙርያ ምምላስ ምዃኑ ኣረዲኦም ኤምባሲታት 24 ሃገራት ዓለም እውን ኣብ ኢትዮጵያ ዘለዋ ንስምምዕ ፕሪቶርያ ሙሉእ ደገፍና ደጊምና ንገልጽ ኩሎም ወገናት ህጹጽ ዘተ ብምክያድ ነቲ ስምምዕ ከኽብሩ ከተግብሩን ይግባእ ናብ ዓመት ዝመልስ ሓይሊ ክህል የብሉን ናብ ዝግበር ህጹጽ ዘተ ደገፍና ንምሃብ ቁርባት ኢና ምባልን ከም ዘሎ ኮይኑ ፒስ ፋውንዴሽን ኣውሮፓ ኣብ ኢትዮጵያ ድማ ዕናዊ ኩናት ሕወሓት ፌደራላዊ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ደቡብ ኣፍሪካ ዝተፈረመ ስምምዕ ፕሪቶርያ ምፍራም ጥራሕ እዩ ተፈቲሖም እዚ ፍሉጥ ስምምዕ ንክልተ ዓመት ፀንሐ ጽዑቕ ግጭት ዛዚሙ ይኽብል ኣዘኪርሎም ኤምባሲ ካናዳ ኣብ ኢትዮጵያ ዜጋታቱ ናብ ትግራይ ንኸይወፁ ህዝባዊ ዓመፅ ተጀሚሩ ምባል ኣጠንቅቁሎም ሃገረ ጀርመን እውን ዓብዪ መጠንቀቕታን ምኽርን ንገያሾ ናብ ኢትዮጵያ ብዕሊ ገሊጻላ ጀርመን ዜጋታታ ናብ ርግኣት ዘይብላ ክልል ኢትዮጵያ ዝኾነት ትግራይ ኣይትኺዱ ኢላላ ውሽጣዊ ኩነታት ኢትዮጵያ መዓልቲ ናብ መዓልቲ ኣብ ሓደገኛ ኩነታት ምዃኑ ሓሊፉ ናብ ሙሉእ ዕንወትን ምፍራስ ሃገርን ከስዕብ ከም ዝኽእል ብዙሓት ምልክታት ይረኣለው ይብል ትጸብጻብ ብዙሓት ተንተንቲ ፖለቲካ ዓለም ድማ ብጉዳይ ትግራይ ኣመልኪቶም ብዙሓት መልእኽቲ የሕልፉለው ነበር ምክትል ፍሉይ ልኡኽ ኣሜሪካ ብቀርኒ ኣፍሪካ ፓይቶን ኖፍን ተወካሊ ሕብረት ኣውሮፓ ብቀርኒ ኣፍሪካን ኣሌክሳንደር ሮንዴዝን እውን ከምዚ ኢሎም ኣለው ወደ ፕሪቶርያ በአግባብ ዘይምፍጻም ወይ ምፍራስ ኣብ ትግራይ ምርጋዕ ዘይምፍጣር ዞባ ቀርኒ ኣፍሪካን ሓደጋ ዘቃልዕ እዩ ስለዝኾነ ውዕሊ ፕሪቶርያ በአግባብ ክትግበር ይግባእ አንጸላሊ ዘሎ ኩናት ቀድሚ ምጅማሩ ማሕበረሰብ ዓለም ደው ከብሎ ይግባእ ኢሎም ኣለው እዚ ከም ዝናሃሎ ኤርትራ ድማ ነቲ ኩናት ትግራይ ደው ዘበለ ስምምዕ ሰላም ፕሪቶርያ ናይ ምዝራግ ድሌት ከም ዘይብላ ኣፍሊጣላ ብወገን ኢትዮጵያ ብዛዕባ ኣፍ ደገ ቀይሕ ባሕሪ ዝገዋሕ ዘሎ ንኩናት ዝቅስቅስ መግለጽታት ጠንቂ ምትፍናን ይኸውን ከም ዘሎ ሚኒስትር ዜና ሃገር ገሊጹሎም ኤርትራ ነታ መንጎ ዝተፈላለዩ ኣብ ውሽጢ ሕወሓት ዘለዎ ፖለቲካውን ጉጅለታት ዘሎ ምግምማዕ ንምግዳድ ድሌት የብላን ክብል ሚኒስትር ዜና የማነ ገብረ መስቀል ኣብ ዘውፅኦ መግለጺ ኣነጺሩሎ ሓይልታት ኤርትራ ውሽጢ ኢትዮጵያ ኣለዉ ንዝብል ክስታት ደጊሙ ዝነጸገት ሚኒስትር ግጭት ንምውላዕ ጉልባብ ንምርካብ ዝዓለመ ይክብል ገሊጽዎሎም ከምቲ ቅድሚ ሕዚ ኣብ ዝተፈላለዩ ኣጋጣሚታት ብዘየወላውል መንገዲ ዘስመረትሉ ኤርትራ ንስምምዕ ሰላም ፕሪቶርያ ናይ ምዝራግ ድሌት የብላን ይብል እቲ ብሓሙስ ዝወፀ መግለጺ ኣስመራ እቲ ኣብ መንጎ ሕወሓትን ፌደራላዊ መንግስትን ዝተፈረመ ስምምዕ ውሽጣዊ ጉዳይ ኢትዮጵያ ምዃኑ እውን እቲ ሚኒስተር የንጽር ጌታቸው ረዳ በሐሙስ ኣብ አዲስ አበባ ብዛሃቦ ጋዜጣዊ መግለጺ ኤርትራ ትርከቦም ኢዶም ዘእቱ ናይ ወጻኢ አካላት ከም ዘለው ብምጥቃስ ካብቲ ኣብ ትግራይ ዘሎ ሕንፈሽፈሽ ረብሓ ኣለዎም ክብል ከሲሱም እንተኾነ መሻርክቲ ዶክተር ደብረጽዮን ነቲ ምስ ኤርትራ ረክበለኩም ንዝብል ክስ ነጽጎም ካሊ ዙርያ ግጭት ክህሉ ይኽእል እዩ ንዝብል ተኽእሎታትን መሰረት የብሉን ኢሎም ኣለው ኣይቴ ማነታ ብትግራይ ፖለቲካውን ጸጥታውን ውጥረት ስዒቡ ዘሎ ምክፋል ሕወሓት ነዚ ብትግራይ ዘየድልን ክውገድ ዝኽእልን ስቅያት ዝፈጥርን ብምባል ሃገሩ ኢዳ ከም ዘእተወት ይሙግት እንተኾነ ግና በመንጎ ኣስመራን አዲስ አበባን ዝነበረ ጥቡቕ ዝምድና ኣብ ዝቀረበ ዓመታት ድሕሪ ምዝሕታሉ ኣብ መንጎ መቐለን ኣስመራን ርክባት ከም ዝተገበረ ኩሎም ተቐናቐንቲ ወገናት ሕወሓት ኣረጋጊጾም እዮም ብወገን እቲ ወንበር ናይ ምቁጻር ዕድል ረኺቡ ዘሎ ጉባኤ ዘካየደ ሕወሓት ምስ ፋኖ እንትደራደር ራያ ክወስድ ምዕራብ ትግራይ ሃቡና ዝብል ሕቶ ቀሪቡሉ ዝብል ሓበሬታ ኣሎ ፋኖ ራያ ጽቡቕ እዩ ሃቡና ቀደሙናትናዩ ምዕራብ ግን ከይተሓስቧ ዝብል ግብረ መልሲ ከም ዝሃበ ይግለጸሎም ኣይታማኒ ሰፋ ምስ ሻዕብያ ካብቲ ቅድም ክብል ዕላው ዝተገበረ ርክብ ዝማዕበለ ሓድሽ ርክብ የብልናን ምባሎም ዝዝከር እዩ ኣብ ሕሉፍ ጸብጻብና ጀነራል ታደሰ ወረደ ፕሬዚደንት ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ንምግባር ተሓፂዩ ከም ዘሎ ምክታትና ይዝከር እዚ ድማ ካብ ኣብይ ኣሕመድ ፍቓድ ንምርካብ ኣብ ከይዲ ምህላው ተሓቢሩ እዩ ይኹን እምበር ኣብይ ኣብ ውክልና ፕሬዚደንት ዝምልኮቶ ኣይኮነን ዝብል ርእይቶታት እውን ይወሃበሎም ብመሰረት ውዕል ሰላም ፕሪቶርያ ዶክተር ኣብይ ኣሕመድ ፕሬዚደንት ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ናይ ምሻም ስልጣን የነበሮን ሕዚ እውን የብሉን ብፕሬዚደንት ዝተሓረየ መራሒ እስማዕሙዕልየ ወይ ኣይስማዕሙዕልዩ ናይ ምክታዕ መሰል ጥራሕ እዩ ነይሩዎን ዘለዎን ምስ ተስማዕምዐ ከዓ ነቲ ፕሬዚደንት ኮይኑ ብስምምዕ ዝተሓረየ ሰብ ብሓበራዊ ቃሉ ጉባኤን ፌርማን እቶም ተደራደርቲ ሕወሓትን መንግስቲ ፌደራልን እዩ ክጸድቕ ዝነበሮን ዘለዎን ኣኸለ እዚ እዩ ክኸውን ዝነበሮም ካብ ዝወፃኢ
ዝተኻየደ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያን ፕሬዝደንት ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ናይ ሙሻም ከይዲ ግን ስንፍና መራሕቲ ሕወሓትን ብልሕ መራሕቲ ብልጽግናን ዝወለዶ እዩ ብቃልስኻ ዘምጻኻዮ ውዕሊ ፕሪቶሪያ ዝሃበካ መዓለ ናይ ምድራር ክታም ናይ ምዕራፍን ጸጋ ወንዶ ኣሕሊፍካ ን4 ኪሎ ይወሃብ እዩ ክሳብ ሕዝና ውሽጣዊ ቅልውላው እቲና ዘሎ ምኽንያት እዝዩ ገሌና ብዙሕ ግዜ ጽሒፍናሉ ኣብ መድረኽ ተዛሪብናሉ በኣካል ሓቢርና ኢና ግን መን ይስማዕ حزون جن إذا ترديها بمسألة وعلى سلام بريتوريا شوامن تكون كا أبي حبر أوسم معركة تام كا نايم مقمات نايم مدردارن حلاف نتكلم نتبقى ألسن مسوات نتنستقبل وعلي زعبكات أجان خيسكا بمحز مكلاس يدلي ولا قاس تبلاش ونقرأ تعلم جن حزون منك أحيدلي أنت زيل بعلها نمدردار خان سأل خان عقم النافتركا ميداها متصاويتو ميدو كوخونا متاچخا زعوت شتو مخته ايهلن اب محبراو ميديا كابستزرغه تعزبتيو بفلاي دما اتو غباي زكايد حوحات اب تግራይ ዝገብሮ ዘሎ ናይ ማህተም ናይ ምምንጣልን በቤት ምኽርተ መሪጾም እዮም ዝበሎም አባላቱ ናብ ስልጣን ምምላስን እዚ ሓደ ጥቅም ኣለዎ ዝብል ካሊእ ተንታነ ድማ ብፍላይ ኣብ ውዕሊ ፕሪቶሪያ ኣፈጻጽማ ዝሕቱል ክያሮ ዝኸይድ ዘሎ መንግስቲ ፌደራል ጸቕጢ ፈጢርካ ካሊእ ሕንፍሽፍሽ ክፍጠር ይኽእል እዩ ብዝብል ስግኣትና ዓለም ለኸ ዲፕሎማሰኛታትን ሃገራትን ብምእማን ናይ ምድርዳር ዓቕምኻ ሓፍ ንምባል እምበር ኩናት ንምጽሕታር ኣይኮነን ክብል ገሊጹ ኣሎም ቶም ዝፈረሙ ሰባት ትኹነታ ዝወለዶ እዩ ሕዚ ግን ናፍቲ ናይ ትግራይ ረብሓ ብዝቕይር መንገዲ ንኺደሉ ኸይብሉ በቲ ዝፈረሙሉ መንገዲ ክመርሕዎ ክጽዕሩ ትሪኦም እሞ እቲ ጉዳይሲ እቲ ኩነታት ተገዲድዎም ዘይኮነስ ደልየምዎ ግዲ እዮም ፈሪሞምዎ ኢልካ ክትሓትት ትግደድ ንኣብነት ጊዜያዊ ምምሕዳር ምጥያሽ መንግስቲ ኣፍሪስካ ትምልከት ሽዑውን ጥሪ ከባቢ ሓንቲ ጽሑፍ ካፍቶም ናብ ስምምዕ ፕሪቶሪያ ዝኸዱ ሰባት አርቲክል ዝበሃል ሓንቲ ጽሕፍቲ ኣብ ሓደ ሚድያ ኣብ ሓደ ዌብሳይት ዝተሓተመት ነይራ እንታይ ኢሉ ጽሒፉ ኣብ ትግራይ ዘሎ ቤት ምኽሪ ኣፍሪስካ ጊዜያዊ ምምሕዳር ምጥያሽ ዘድልየሉ ምኽንያት ይብል ኣብ ፕሪቶሪያ ዝተስማዕማዕናሉ እዚ ዝገበርናሉ ምኽንያት እቲ ቤት ምኽሪ ሙሉእ ብሙሉእ ሕወሓት ስለ ዝተቆጻጸሮ እዩ ኢሉ ጽሒፉ بإنجليزية يتصحف دحار تحته تفطيروا لنا منجس إثيوبيا تبغلتش عن عصا تغلطن أنا زي تساتف كله بورد مرزع إثيوبيا زي تساتف ولا زكايدو مرزع أفرس اللي إلو بمحتاته مو نحنا عام أنت سلامي لنا دحان ترداد إناس أجمعت كن فتح نخل تخوينا نصفيسنا قلتفنا نمرز عن أتو إلنا تقبلنا يوزعتنا زي كون زو قداي زيسي بسرو نحو حصل زخونا يفرس زبل حتى قري وزني هو كاب تقرأ أيو مالتيو زبل ترطارة تفطير لنا مجرى شعر روع معلتهم مفرم أبن الدالو له ساعات معراون رايان قداي أي ملكتكم من زبل أنقص حزام مزيم أو زو قداي زي أبوهم برح واحد شعو لما عنتك تفرموا زي خيلهم ناب برهان وصل لنا حدش استراتيجي ندفنا لنا ناب برهان نحن وصل زبل شعو لعلي إسران شدش تشح وقات نيرونا زبل مسقرب لي إنفاكت عدقرات تحازل لنا حيلك قرارون فتن لنا قن تفازل الوصل زي هنا كم قال لهم كنت فرم لكم تزي هينو نوصل لنا زبل ما لقى تحليف الله شعو بزدر جازي وشنك زنور مرارحة حس تملس الحرف عمت شمون تنورح شمون تنورحن منجستي نايم فراس مانديت كيتوهاوم منجست فريسوم مصيوم زبحان منجست طرح يكون فريمنا بزمصانا له ساعات نايم مقله ختما صطتا هيترفه تحت فيدرال منجست كون زبيل يسمعنا تفرارينا مزينا اذا زغبرنا له خنيات حزبنا كدحن سلازغبو ناتنا غطر موصا نغرات مقيره دنيرو እሱ خالي ጉዳይ انا بريتوريا ዝፍርመሉ ሰዓት ታይ አይነት ጸበባ ከም ዝነበርና ጸበ ይፈልጥ ሰው ቡልቀይ ተስተውሃብን ማንዴት ንኡን ይሐወስ ይዘል እምነት አለኒ حزن قد حرب عمت شمون تون ورحن عبزغون مدرخ بصايغا شعو على بوزح شقراتو ان فاكت تزي تفرمو احد كان ودق لنا زبل ملك تزحلف حسب منغستك تفرسو ما انديت هاوناكم جيغا انيرو تبلك قاعد حرف عمت شمون تورحن فندفرس بليس اي تقبل النيرو نازم كل شيء هادخل سو ندحر كابل بهذه تقبلهايو
أفتتا اسمه حرخ رفلقاي أفتتا فتصاصما أنا نقل يكون كنزل زلو تاشعز نبرت منفس بريتوريا خم سعرة كم وردتن تقصر منفس ولا خنثات جديدو بفلاي شعوب شو عتسوات تتوقعوا كوتهم تتوقعوا أنا بقطع حد أنا قلت بومبر وأنا هم زي مرس كم زي تقبلت كم زي ركب نعتفلت ناود دركاتي بلين كي جايو توم ز مسؤول استم أنا فوت من كم زجورخو سووا اللي فلتي أنا دولي عين سونيرو ما نسي كم راح يسقل زولو أنا نفتي شعو أي شو عتي أمي أرومو أو تداليز مس أنا قرنيري يرداني بقات أم بتشعر نورة خنثات كم تزولكو أنا لو عليهم فوتي قرون بحنت دمسي أفلا أوز قرول ساعات أوز قرول ساعات ما توزح الساعات خا كتزارو زقبك أب تشعة مما رزق للنازل أقربهم له نتقدم يا منستر ده حرشوا مما رزق لنا أنا كو قل زبل حمش يخم تجلسهم الليرة ناتمنى لسنا هنبرين مثلا ولا مسبوز حشجرو قبله يخليه يقول تقبله مجابيت شيء عنده ومجابيت سامتين مالتي لازم زي مسخونة ثامن قستي من قست مخان أيوة مجابيت عسرة أو صغيرة مصرايا جلست تجور له أنا مجابيت عسرة حرق قبل مجابيت عسرة أوش تناثنا مرارحة ذلوا سوات النافلة وتصحف صحف له شعك هبجيجناس نباندا بحنت مع التوريد أنا كبرات خطاتلتي تግራይ ستريم ميديا نتግራይنا سلام رقات تمنينا سلام نقول له ود سب